قمبر مرسوتا نياز حسين تنيو جي هي رپورٽ، قمبر پوليس جي ڪامياب ڪارروائي، ايراني ڊيزل اسمگلنگ ڪرڻ جي ڪوشش ناڪام بڻائي ڇڏي. قمبر پوليس ڪارروائي ڪندي 1200 ليٽر ايراني تيل ڊيزل هٿ ڪري ورتو. ٽي جوابدار، ٽي مزدا ٽرڪ پوليس حراست ۾ وٺي ڇڏي. سٽي ٿاڻي تي ڪيس داخل. قمبر، آء جي سنڌ جي هدايتن تي S S P Qambar Shahdadkot Asif Raza Baloch جي سخت حڪمن تي پوليس ايراني ڊيزل جي اسمگلنگ جي روڪٿام کي مدنظر رکندي Qambar S H O city inspector Imam Bakhsh Mithani پنهنجي اسٽاف سان گڏ قمبر شهدادڪوٽ روڊ ڇڄڙا ڦاٽڪ وٽ ڪامياب ڪارروائي ڪري ڇڏي. S S P Qambar Shahdadkot Asif Raza checking دوران ٽن مزدا ٽرڪن کي پوليس تحويل ۾ وٺي هر ٽرڪ جي ڳجهن خانن ۾ 400 ليٽر ڪل 1200 ليٽر ايراني ڊيزل هٿ ڪري ورتي آهي جڏهن ته جوابدارن ۾ مور زادو ٻرڙو، احسان ٻرڙو، محمد امين لوگو شامل آهن. ڏسندا رهو منهنجي سنڌ نشر لاڙڪاڻو.